الرحمن الرحيم. الحمد لله الواحد المتكلم القديم الصادق المدرك المريد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الصلاة والسلام على النبي المكي المدني القرشي العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد حبيب إله العالمين أبي القاسم محمد صلوات. وعلى أهل بيته الطيبين الطاهرين الغر الميامين. أما بعد، فقد قال سبحانه وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد وقوله الحق وهو أصدق الصادقين. بسم الله الرحمن الرحيم. إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى. اُچی صلوات۔ اللہ دے قرآن وچوں سورہ لیل دی ہک آیت تلاوت کیتی۔ اللہ نے اس آیت وچ ݙسے کہ انسان جیڑھی شے دی طرف توجہ پیا کریندے، اوندی ذمہ داری میں چاتی ہے۔ جیڑھی شے انسان دی ذمہ داری ہے، او بھل ڳئے۔ سویرے توں لا کے شام تک دڳ و دو پیا کریندے، ٹکر دی خاطر، پیسے دی خاطر۔ اللہ آہدے تاں میں آکھے جو وما من دابة فی الارض الا علی اللہ رزقها، تیکوں بعد وچ پیدا کیتم، تیݙے رزق دا انتظام پہلے کیتا۔ او تاں میں ݙیوݨے۔ اور میں کݙہیں کہیں کوں بکھا سمایا نہیں۔ سوال ہے، تیݙی ذمہ داری کیا ہے؟ تیݙی ذمہ داری ہے کہ توں اپݨے آپ کوں چیک کر، اپݨا کردار چیک کر، اپݨے اعمال چیک کر، صراط مستقیم تے کھڑے یا پٹڑی توں لہہ ڳئے۔ اگر سدھے رستے تے چلدا پئیں تاں وت خوش تھی۔ جے پٹڑی توں لہہ ڳئیں تاں وت اوں رستے تے آ، جیں رستے تے چلاوݨ واسطے میں نبی بھیڄم، امام بھیڄم، قرآن بھیڄم۔ مالک یوم الدین رزق دی ذمہ داری جیویں چاتی ہے، ایویں سدھے رستے دی ذمہ داری وی توں چا۔ اللہ فرمائے، سدھے رستے دی ہدایت میں کرینداں۔ اگر مالک سدھے رستے دی ہدایت توں کریندیں تاں وت نبیاں دا کم کیا ہے؟ اللہ فرمائے، نبیاں دا کم ہے سدھا راہ ݙکھاوݨا، سدھے راہ دے متعلق کوئی رستہ ݙساوݨا، بھئی اے رستہ جیڑھا توں چلدا پئیں اے غلط ہے۔ جیڑھا میں نبیاں کولوں ݙسوائے او رستہ صحیح ہووݨا ہے۔ کوئی چلے نہ چلے، البتہ اے ہے کہ جئیں بندے کوں تھوڑا بہتا شوق پیدا تھیوے، او شوق پیدا چا کرے، باقی کم میں اللہ آپ کرینداں۔ ہک بندے کوں شوق ہی نہیں، اوندا موڈ ہی نہیں سدھے رستے تے چلݨ دا۔ میں کوئی محتاج ہاں، جیلے او ٹس توں مس ہی نہیں ہوندا۔ شوق جو نہیں لڳا، بھاویں رسول دا چاچا ہی ہئی، میں تاں وی ہدایت نہیں کیتی۔ شوق جو لڳ پئے، بھاویں رنگ دا کالا ہا، جیلے سدھے رستے تے چلے، میکوں اسلام دا پہلا مؤذن بݨا ڳیو۔ شوق دی ڳالھ ہے۔ ہک بندہ آندا ہی نہیں۔ میں تہاݙے علاقے دی مثال ݙے تے تہاکوں سمجھاواں۔ بندہ سرگودھے ونڄدا پیا ہووے، آپ ظاہر ہے ویسی تاں پڄسی۔ ہک بندہ اتھائیں ٻہہ تے آکھے جو میں سرگودھے وینداں تے ونڄے نہ، او پڄسی نہیں، او اتھائیں ٻیٹھا رہسی۔ عمل جے تک نہ کریسی، اتنے تک سرگودھے، اچھا، ولا سرگودھے ویندے لیکن رستے دا پتہ کائنی۔ او ولا ایہو جے بندے کولوں پچھسی جے بڑے سرگودھے دا رستہ جیڑھا ڄاݨدا ہو۔ ہݨ بندہ میݙے کولوں پچھے، میں آکھیا یار میں تاں آپ نہیں ݙٹھی کھڑا، تے او آکھے نہیں نہیں، اللہ واسطے توں ݙس۔ تے میں اوکوں آکھساں خدا دا بندہ، جیلے میں ڄاݨدا نہیں، انہیں آکھیا توں ڄاݨدا ہی نہ، تاں وی توں ݙس۔ ہݨ جیلے میݙا سر کھاسی صاحب، ظاہر ہے میں ہݨ آݨے ٹکاݨے تے ہو سڳدے میں تکا ایہو جیہا لاواں جو بجائے سرگودھے دے اوکوں جھنگ دا رستہ چا لاواں۔ نعرۂ حیدری۔ تکا تاں کہیں ونڄ سڳدے نا بھا۔ جیلے میں نہیں ڄاݨدا، میں جھنگ ہی ݙس سڳدا، بھئی ایئیں ونڄ پیا، بندہ جھنگ ونڄ کھڑے تے ولا واپسی آ تے میݙے نال لڑݨ شروع تھی ونڄے، وے تیکوں تاں آکھیا ہم سر، میں کہ تیکوں نہ آکھیا ہم میں نہیں ڄاݨدا۔ 1400 سال تھی ڳئے، ایہا ڳالھ شیعہ زور ݙے تے آہدے ودن، قرآن دا نہ منو، رستہ جنت دا انہیں کنوں پچھو جنہیں کوں نبی سردار بݨائی ڳئے۔ بندے انہاں کنوں کھڑے پچھدن جیڑھے آپ ہی نہیں ڄاݨدے۔ وت انہاں لا چھوڑنا تکا۔ ہاں، ولا او صاحب ظاہر ہے جیلے تکا تاں بس جنت دی بجائے جہنم ہی ونڄ سڳدے۔ إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب۔ قرآن آہدے ایہو جے لوگ قیامت آلی ݙینہوار لڑسن، جیلے تیں ݙٹھا کیوں نہ ہئی، تیں ݙسیا کیوں ہئی؟ او آکھسے میں جیلے ڄاݨدا نہ ہم، تیں پچھا کیوں ہئی؟ ہاں جی؟ خوش نصیب ہو تساں تے میں، جو اساں رستہ انہیں کنوں پچھے جیڑھے صرف ݙٹھی نہیں کھڑے، بلکہ نبی آکھی ڳئے جو سردار حسن تے حسین۔ میں تاں تہاݙی محبت کوں ݙیکھ تے پڑھدا ٻیٹھاں۔ کجھ بندے ادھلی جیڑھی لائن ہے نا، اے چپ ہے، بھاویں ونڄݨا نہیں چاہندے یا میری ڳالھ پسند نہیں۔ ہک صلوات ایسی پڑھو جو ادھلے بندے ہی ٻول پون۔ جنت دا جیڑھا رستہ ویندے نا، اوکوں آہدن صراط۔ صراط دے معنی ہوندن رستہ، مستقیم دے معنی ہوندن سدھا رستہ۔ میں اتھاں آندا پیا ہم، تلے لتھا ہیں گوندل توں، تے انہاں آکھیا بھئی حافظ صاحب، اے موڑ زیادہ کیوں ہے؟ میں کہیا سگوالاں دا رستہ ہے، کوئی صراط مستقیم تھوڑا ہے۔ میں کہیا رستہ سگوالاں دا ونڄے تاں وت موڑ ہوندن، تے جیڑھا جنت آلے پاسے او سدھا رستہ ہے، تے جنت دے مالک نبی دے پتر ہن۔ ہیں؟ ترے چار بندے کنوں اساں رستہ پچھے۔ آیا تاں میں کئی دفعہ ہاں، لیکن میں ہر ویلے نواں ہوندا۔ مجبوری ہے، ڈرائیور نواں ہو تاں پچھݨا پوندے۔ ݙو ترے بندے آکھے، ساکوں پتہ پیا۔ میں کہ جلے تو، میں کہ تساں اتھوں دے نہیں؟ انہاں کہ نہیں جی، اساں آپ مہمان ہیں۔ ڈرائیور چپ کر تے گݙی چلا ݙتی، انہاں کہ جنہاں کوں پتہ کائنی، وت پچھݨ دا فائدہ کیا؟ اس سگوالاں دے رستے پچھݨ واسطے توں ایسے بندے دی تلاش کریں جینکوں پتہ ہووے، تے دین دے واسطے کملا کیوں ہووے؟ جی؟ او بابا، قرآن انہاں کولوں پچھو جیڑھے قرآن دے وارث ہیں۔ بندے انہاں کولوں کھڑے رستہ پچھدن۔ جنہاں کوں کوئی پتہ نہیں۔ تے جیڑھا وارث ہے، او پٹ پٹ تے لوکاں کوں سݙ سݙ تے آہدا وے، او بندے دے پتر بݨو، تساں لوکاں کوں زمین تے پچھدو، لوک نہیں ݙسیندے۔ میں کنے پچھو، میں زمین آکھو تاں ݙساواں، اسمان آکھو تاں ݙساواں۔ مل کے، مل کے۔ یا اللہ۔ ایسے بندے کولوں پچھو جیڑھا ڄاݨدا۔ کجھ بندے دا خیال ہے جی، اساں کنے لکھیا ہویا ہر شے ہے پیا، کیا ضرورت ہے کہیں کولوں پچھݨ دی؟ جلے ہے پیا، اللہ لکھیا ہے، قرآن وچ لکھے رستہ، اساں آپ پڑھ گھنسوں۔ کجھ بندے ایہو جہے بھی ہن۔ میں آہدا ٹھیک ہے، اس ڳل تے اساں آ ویندے ہیں، لیکن اے مہربانی کرو، جلے ٻال سکول وچ داخل نہ کرایا کرو، کتاباں گھن تے اوندی جھولی وچ ݙے ݙتیا کرو تے اوکوں آکھیا کرو، آپ پڑھ، سکول نہ ونڄ۔ جی۔ یا پیو کوں آکھو بھئی توں خود پڑھاؤ، آکھسن میں تاں ڈنگر روزانہ چریندے زندگی گزر ڳئی ہے، میکوں کیا پتہ جو پریپ دے قاعدے وچ کیا لکھیا ہے۔ اے پریپ دے قاعدے پڑھاوݨ واسطے ٹیچر the انتظام کریندے، قرآن کوں سمجھݨ واسطے علی کوں کیوں بھل ڳئے؟ نبی آکھی ڳئے جو قرآن علی نال تے علی قرآن نال۔ اے ہݨ آغا صاحب قبلہ میرے مولا دا سوہݨا کلام پڑھدے پئے۔ سݨدے ٻیٹھے ہو؟ ایہا وجہ ہے، جݙاں رستہ پچھسو کہیں غیر کنوں، وت تساں آپ پٹڑی توں لہہ ویسو۔ جݙاں رستہ پچھسو انہاں کنوں جنہاں کوں نبی آکھی ڳئے بھئی میرے بعد، میرے دین دے، میرے قرآن دے، میرے احکامات دے اے وارث ہن۔ حتیٰ کہ ہک جگہ زمین دے اتے مدینے دے وچ آئے زلزلہ۔ لوک 15، 20 کٹھے تھی تے بھڄ پئن بھئی ونڄوں جیڑھا منبر تے ٻیٹھے اوکوں سݙو، او جو آہدے میں نبی دے منبر دا وارث ہاں۔ آ ڳئن کہ ہے او زلزلہ آ ڳئے، مکان ڈھہندے پئن تے ٻچے ساݙے پردہ دار ہی ٻاہر کھڑن تے مہربانی کرو۔ ہݨ جیڑھی زلزلے دی کیفیت ہوندی ہے، تساں میں کنوں بہتر ڄاݨدے ہو۔ اللہ معاف کرے۔ تے اوں ولا نوکر کوں آکھیا بھئی اے جتنی بندے زلزلہ زدگان آئے کھڑے نا، انہیں کوں 20، 20 کوڑے مارو۔ واہ بھائی واہ۔ اڳے او مصیبت زدہ ہن۔ انہیں دی انہیں کوں 20، 20، ہک ہک کوں نہ 20، 20 بندے کوڑے، انہیں کہ مریندا کیوں نہیں، چلو نال مسئلہ حل کر، مار تاں نہیں۔ انہاں آکھیا جیڑھا مسئلہ ساکوں نہیں آندا، تساں پچھدے کیوں؟ انہاں آکھیا مہربانی کر، ساکوں مار نہیں، اساں اڳے مارے پئے ہیں۔ تے ساکوں راہ ݙے جو اساں واپس ویندے، پتہ تاں کراں ہے۔ مسجد وچوں ٻاہر نکلن جا انہاں دی ملاقات تھئی ہے ایمان دے 10 درجے تے فائز علی دے ٻڈھڑے غلام جناب سلمان نال۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ جیڑھا زبان نال نہیں ٻول سڳدا، او صراط مستقیم تے خاک چلسی۔ زبان ہلائی کر جو ملی انہیں دے صدقے ہی، جݙاں انہاں دی فضیلت آوے، خوش تھیا کر جو اللہ ایہو جے پیر نصیب کیتے نی۔ سلمان پچھے، کیݙے ڳیا وے؟ انہاں آکھے ایݙے ڳئے ہیں، مسئلہ ݙسیندا نہیں، مریندے۔ اوں آکھیا، کئی راہ حل ہووی تاں ݙسا۔ اوں آکھیا، آ میں تیکوں اتھاں گھن ڄلاں، جیڑھا پریشان تھی تے آندے، او خوش تھی تے ویندے جو علی دا دروازہ ہے، محمد دے علم دا در ہے۔ ہاں جی، سلمان گھن آئے انہیں۔ دروازے تے آ ڳئے۔ ترتیب کیا ہے؟ ترتیب سݨائی۔ دق الباب کیتا، امیر المؤمنین ٻاہر آئے، پچھوں زلزلہ زدگان، درمیان سلمان، دروازے تے کل ایمان۔ جیں ویلے انہاں آکھیا، ساݙے مکان ڈھہندے پئن، ساݙے ٻال رلدے پئن، پردہ دار چھت توں ٻاہر نکل آئن، زلزلہ آندا پئے، کائنات دا امیر مسکرا پئے، آہدن، مولا، ساݙی مصیبت ݙیکھ تے توں ہسدا کیوں ہیں؟ ݙیکھ کے آہدن، تہاݙی مرضی، ݙو ڳلاں اچوں ہک ݙساؤ، جیویں تساں آکھسو علی اونویں کریسی۔ آہدن، کیویں؟ آہدن، آپ ڄلاں یا پتر حسن کوں بھیڄاں؟ ہاں جی۔ آکھیا جی، تہاݙا پتر ہی سر اکھیں تے، لیکن پیو پتر کٹھے ڄلو۔ فرمایا، اگر کٹھے آہدے ہو تو صرف حسن نہیں، نال حسین ہی ڄلسی۔ سڄے پاسوں امام حسن، کھٻے پاسوں نواب کربلا، درمیان قسیم النار والجنہ دا مصداق۔ ٹر پئے، علی ٹر پئے تو کائنات خوش تھیندی ہوئی۔ اتھاں آئے جتھاں زلزلہ پئی کھاندی زمین۔ اتے آ تے ٻہہ ڳئے امام المتقین۔ زمین تے علی ایویں ہتھ رکھے جیویں لائق پتر دے سر تے پیو ہتھ شفقت دا رکھدے۔ ݙیکھ کے ترے دفعہ علی آکھے، یا ارض ما لک، یا ارض ما لک، زمین تیکوں کیا تھی ڳئے، سنڄاݨ میں علی ہاں۔ جی۔ زمین دا زلزلہ رک ڳئے۔ اے لوگ ہن جیڑھے رستہ ݙسیندے۔ انہاں کولوں رستہ پچھو۔ جنہاں بندے انہاں کولوں رستہ، اب انہاں کولوں رستہ پچھا نہیں ڳیا، قرآن دی قسم۔ 73 فرقے کݙاہیں نہ بݨدے جو بندے قرآن انہاں کولوں پچھدے۔ صرف اس واسطے 73 فرقے بݨ ڳئے۔ بندے اپݨے دکاناں کھول گھدے، لوگ دکانیں تے ٹر ڳئے۔ جیکوں نبی وارث بݨائی ڳیا، اوکوں پچھے ہی کئی۔ وت او کیا کریندا ہئی؟ جیلے کئی نہ ہئی پچھدا، ولا کھوہ دے وچ اپݨا منہ داخل کر تے علم دیاں ڳالھیں کریندا۔ لوگ پچھن، اے مولا، اے کیوں کریندے؟ پر میں کیویں کراں جیلے پچھݨ والے کوئی نہیں۔ اگر پچھدے ہن تاں وت طنز کریندے ہن۔ طنز تہاݙے کنوں علاوہ ٻیا کون سمجھ سڳدے؟ ہک دفعہ جو میرے مولا آکھے جو میں کنوں پچھو، انہاں آکھے ݙاڑھی دے وال کتنے ہن؟ اے سوال نہ ہئی، اے طنز ہئی، توہین مقصد ہے۔ اے کوئی سوال ہے؟ کہیں پچھے جو کھجی دے کتنے ݙوکے لڳے ہوئے؟ یعنی الٹا توہین کرݨی۔ او علاقے دا مومن، خدا دا شکر ادا کر جو تیں تک ولایت امیر المومنین پہنچ ڳئی ہے، ورنہ جتنا لوگیں پروپیگنڈے بݨائے، فضل خدا نہ ہوندا، ولایت نہ پہنچ۔ حکومت دا ہک بندہ ہے، ٻکری دا ٻچہ، جیڑھے چھوٹے چھوٹے ہون نا، ٻکری دے ٻچے نال چھوٹے ٻچے مانوس ہوندے۔ چھوٹے ٻچے کوں کھیݙݨ واسطے ٻکری دا ٻچہ ݙیوے ہا، جیلے مانوس تھی ونڄے ہا، ولا ٻیا حکومت دا بندہ آوے ہا، ولا او ونڄ تے غائب کر ݙیوے ہا، ٻچہ ونڄ تے رووے ہا، پریشان تھیوے ہا۔ تریجھا بندہ آن تے آکھیا، او جیڑھا تیݙا ٻکری دا ٻچہ غائب تھی ڳئے نا، میں جنگل اچوں آندا پیاں، او تاں علی چھکی ویندا۔ ہݨ میکوں تساں ݙساؤ، ایہو جہے لوکیں دے علی دے نال پھر نفرت یا بغض نہ پیدا تھیوے؟ اے حالات پیدا کر ݙتے ہن لوگاں۔ اگر اجازت ݙیو تو میں تہاکوں تھوڑا جیہا ولایت دے متعلق ݙساں، بھئی ساݙے تک پہنچی کیویں۔ رات دا کہیں ویلے قافلے آندے ہوئے کوں لٹ گھنݨا تے نعرہ لاوݨا، منہ تے نقاب چا کرݨا تے نعرہ لاوݨا جو تیکوں پتہ نہیں جو علی آیا ٻیٹھے تے آہدا ٻیٹھے انہاں کوں لٹ گھن۔ او ونڄے نا شام دے ملک دے، شام دے دربار وچ ونڄے نا تے آہ و بکا کرے نا، ساکوں علی لٹ گھدے، انہاں آکھیا کتنا مال ہے؟ ہݨ کوڑ مار نہ ہن سڳدے، کوڑ مارے نہ تاں کیونکہ لٹݨ والے تاں او آپ ہوندے ہن۔ ول جلے او صحیح مال ݙسیا، اچھا چلو کوئی مسئلہ نہیں، تہاکوں علی لٹ گھدے تاں اساں تہاݙا مال پورا کر ݙیوں۔ ہݨ ایں جیندے خلاف پروپیگنڈے کیتے ونڄن، یعنی ہک پچھݨا نہیں، ݙوجھا پروپیگنڈے بݨاوݨا۔ اتنا لوگاں کوں پروپیگنڈا کر تے آمادہ کر چکے ہن شام دے وچ، جݙاں شام وچ میرے مولا دی شہادت دی خبر پہنچی ہے نا، تے لوگیں ݙسے جو مسجد وچ علی شہید تھی ڳئے۔ چند بندے آکھے، مسجد نال علی دا کیہاں تعلق؟ سمجھ جو ولایت پہنچی کیویں تیرے میرے تک؟ معمولی نہیں پہنچی۔ کیوں؟ ہر کہیں دے اپݨے مطلب وابستہ ہن۔ لوگاں دے رش زیادہ سی، علی کوں پسند نہ ہن کریندے تے لوگ، اس واسطے جو علی عادل ہئی، علی کہیں ظالم دا ساتھی نہ ہئی۔ علی آہدا ہئی، میں اوہو کم کریساں جیڑھا کجھ میرا اللہ چاہسی۔ سکے بھرا جو آکھے جو میرے ٻال ڈھیر ہن تے کوئی شہریہ ودھا ݙیو۔ تتی سیخ لوہے دی گرم کر تے عقیل دے ہتھ رکھ۔ آہدے، بھائی جان، اے کیا کیتے وے؟ عقیل پچھاں ہٹ کے ݙیکھ کے آہدے، عقیل، توں دنیا دی بھا توں ݙردا پئیں، میں جہنم دی اڳ توں نہ ݙراں؟ یعنی اتنا عادل امام۔ میرا ہݨ تہاݙے اتے ہک سوال ہے۔ پل صراط تے ٹکٹ ݙیوݨی ہے میرے مولا؟ او سنگوالاں دے مومنو، کیا خیال ہے؟ بندہ اتوں ݙاڑھی منائی ونڄے، شریفاں دی عزت لٹی ونڄے، غریباں دا حق کھادی ونڄے، بیوہ دا مال ماری ونڄے، یتیماں دے حق تے ڈاکہ ماری ونڄے، ایہو جیہا ظالم تھی تے دنیا چھوڑے، اڳوں مولا کیا آکھسی، اراں بھڄ آ، میں تیکوں پہلے ٹکٹ ݙیواں؟ او عادل امام ہے، عادل۔ اچھا، میرا ایک سوال ہے تہاݙے اتے، اے جنت جہنم اللہ خود ہی تقسیم کر سڳدا؟ یا رسول اللہ کول تقسیم ہے، مولا علی توں کیوں تقسیم کرے؟ ایہو جیہے جملے تے کون داد ہے؟ اے مولا علی توں کیوں تقسیم کرائی نے؟ کیونکہ اللہ خود داخل کرے، جنت جہنم تقسیم کرے تاں او رحمت دا جوش آ ونڄے تاں ساری جنت وچ۔ تے نبی کول اس واسطے نہیں کرائی، اے ہی رحمت للعالمین ہے۔ اے ہی بختیاں آلا ٹھل پویا تے کئی لڳے ونڄن جنت۔ ایویں ہے نا صحیح؟ علی دے ذمے اس واسطے لاتی ہے نے جو ایݙا عادل امام ہے جو کافر تاں دور دی بات ہے، منافق کوئی جنت تے داخل نہ ہووݨ ݙیسی۔ اس واسطے علی، توں جنت جہنم تقسیم کر۔ اس واسطے میرا محترم، ہݨ اتھے ہی کوئی بندہ حق دا علم بلند کرے نا، تھوڑے لوگ اوندے نال ہوندن، ڈھیر سارے مخالف۔ بندہ آکھے جا کہ نماز پڑھو یار، خمس ݙیو۔ ہاں، ݙے لینے توں وݙا مبلغ آ۔ یعنی بجائے اس دے، میکوں قرآن دے 30 سپارے دی قسم ہے، جݙاں علی خطبہ پڑھدا وچ لوگ اٹھی ویندے۔ پڑھ ݙکھائے، علماء کوں پچھا ہے۔ کیا علی خطبہ چنڳا نہیں پڑھدا؟ اللہ دی بھری کائنات وچ ماں بندہ ڄایا نہیں جیڑھا علی کوں وݙا چنڳا خطبہ پڑھ سڳے۔ میں جی جاہل پڑھے تاں رش نہیں مکدا، علی خطبہ پڑھیا، لوگ اٹھی ویندے۔ وجہ کیا ہے؟ کیونکہ اساں اوہو پڑھدے ہیں جیڑھا کجھ تساں چاہندے ہو، علی اوہو پڑھدا ہے جیڑھا کجھ اللہ چاہندا ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ اچھا، اگر کسے بندے غلط کاری کرݨی ہے، چوری کرݨی ہے، ڈاکے مارݨے، وت ہک کم کر، علی کوں امام منݨا چھوڑ ݙے۔ اگر توں علی کوں منیں امام، وت کردار ایسا بݨا کہ غلام اوندا بݨݨ دے قابل بݨ۔ اپݨی غلامی ثابت کر اپݨے کردار نال جو توں علی دا غلام۔ آ تیکوں سݨاواں علی دے غلام کیسے۔ میثم ٻیٹھے کھجوراں وچیندا۔ ای غلام ہوندے۔ جیلے ݙوپہر دی ایندے سر تے آئن نا، کائنات دا حاکم ٹر آئے۔ میثم توں ونڄ، تے میں علم امامت نال ڄاݨداں تیکوں بکھ لڳی ٻیٹھی ہے، توں ونڄ روٹی کھا آ، علی تیریاں کھجوراں وچیندے۔ ایݙی بے تکلفی ہئی میثم دی۔ علی جو آکھے میثم وی کہو، ٹھیک ہے مولا تشریف رکھو، میں بس روٹی کھادی آواں، بکھ تاں ݙاڈھی لڳی ٻیٹھی۔ ہݨ ایݙوں فقیر آ ڳئے، مولا او کشا ݙیندے ہو؟ فرمیندن، جاہل، اللہ او ݙیہاڑا پیدا ہی نہیں کیتا جݙاں علی کنوں کوئی کئی شے منگے تے علی نہ کرے۔ تھکا ہے نہیں؟ منگ، اڄ ٻیا کجھ نہیں، اے کھجوراں ݙیو چا۔ علی مٹھ نہیں بھر کے ݙتی، علی فرمایا، جیڑھے چاہیدے نہیں چا۔ او بختے والے چا وچھائے رومال تے سارا چھبا وچ ٻدھائے سی۔ فقیر انج ہوندے۔ ٹر پئے، ٹھیک ہے مولا، السلام علیکم۔ مولا اجازت ݙتی، ٹر پئے۔ جݙوں میثم وی آ ڳیا بھئی مولا ہی ٻیٹھن تے چھبا ہی خالی۔ پرے کنوں ہکل مار تے آہدے، مولا اے کھجوراں وک ڳئن؟ مولا اگر اتنی جلدی وک ڳئن تے میں ساری ݙیہاڑ دھپ تے سڑداں۔ تے روزانہ شفقت کیتی کرو، چلو ادھا گھنٹہ۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ مولا فرمایا، میثم، جملہ سݨائے شیعو، مولا فرمایا، میثم، اڄ تیرے کھجوراں وکیاں اس انداز نال ہن جو ریٹ خود خدا پیا لیندا۔ مولا خدا آپ کھمدا تاں کائے نہیں، کہیں کوں گھنا ݙتے نے۔ فقیر آیا تے او منگے میں چا ݙتے۔ اے غلام ہوندے۔ ہݨ ساݙے جیہاں ہویا تے اتھائیں منہ تے وٹ پئے ونڄے۔ تے آکھیا، مولا، توں ساݙے ٻالیں تے تاں ویکھے، آ چنڳی بھلی ٹٻری ہے۔ ہیں؟ لیکن نہیں، عمامہ لہا تے قدماں تے رکھ تے آہدے، مولا، فقیر کوں کھجوراں ݙتے نہیں، ایندا مقصد ہے تہاݙا اڄ عطا کرݨ دے پروگرام ہے۔ مل کے، مل کے سارے۔ ہاں جی۔ بس کیونکہ 12:30 بجے وقفہ ہوندے، تو میں صاحب ہی پڑھنے۔ تہاݙا اڄ عطا کرݨ دے پروگرام ہے۔ مولا فرمایا، کیا آکھݨا چاہندے؟ انہیں کہ آکھݨا ایہو کجھ چاہنداں، جیویں اوں فقیر کوں پنڈوں ݙتے نہیں نا، ایں غریب کوں تھوڑا جیہا علم ݙے۔ پیسے نہیں سی منگے میثم۔ میثم، واقعاً توں علم گھندیں؟ ہاں مولا، میں علم گھنداں۔ فرمایا، ولا میݙے نیڑے تھی آ۔ کتنا نیڑے تھی آ؟ فرمایا، تیݙا سینہ میݙے سینے کوں لڳے۔ میں کائنات قربان کراں، کتھوں نے سوئی ہوئی ہستی۔ جملہ میں ہݨ آہدا پیاں، توجہ کرائے۔ اڄاں سینہ پورا لڳا نہیں، اڄاں سینہ لڳدا ودا، اڄاں میثم دی زبان ٻول پئی ہے، مولا، مفاہیم قرآن یاد تھی ڳئے۔ جݙے سینے نال سینہ لڳے نا تے علی ڳل اچ ٻاہیں پا تے میثم دا متھا چمے۔ ہیں؟ اوں ویلے آہدے، مولا، 70 زبان ڄاݨداں۔ آوݨ والے حالات دی میثم خبر ݙیندا۔ کئی دفعہ تساں علماء کوں سݨیا ہوسی بھئی دریا فرات تے کھڑ تے ہوا گھلدی ہوئی سݨ تے ݙیکھ تے آہدا کھڑا ہا، ہوا دے تیور ݙسیندن جو حاکم شام مر ڳئے۔ اے علی علم ݙتا ہے۔ جیندے نوکر خبر ݙے سڳدن، اوندا سردار نہیں آکھ سڳدا جو میں آسماناں دے رستے بہتر ڄاݨداں۔ ہیں؟ اللہ کو سلامت رکھے۔ میرے محترم سامعین، ایہو جی ہستی میرے مولا علی۔ اے جیویں تساں تے میں لوکیں بݨا گھدے ولایت دے ناں تے، نہ میرا بھائی، ولایت نہج البلاغہ توں پچھ، ولایت قرآن توں پچھ۔ تاریخ پڑھ تے ولایت کیویں تیݙے میݙے تک پہنچی۔ اے تاں سݨدا نہیں رہندا جیڑھا نبی دی دھی پچھا ہا، یا علی میں سݨے لوک تہاکوں سلام نہیں کریندے۔ کیوں نہ سلام کرے؟ صرف حسد تے بغض ہے۔ یا تاں معصوم عن الخطا ہے، غلطی دی تاں گنجائش ہی کوئی نہیں۔ پر نبی دی دھی دے سامݨے علی رو پئے۔ ݙیکھ کے آہدے سلام دا مسئلہ نہیں، میں سلام کرینداں، لوک جواب نہیں ݙیندے۔ سب توں وݙا مظلوم ہے میرا مولا علی۔ السلام علیک یا اول المظلوم دے لفظ موجود ہیں۔ ساݙا سلام ہووی کائنات دا پہلا مظلوم۔ ہک مجتہد کول پچھا ڳیا، حسین وݙا مظلوم ہے یا علی؟ انہاں آکھیا، علی۔ بندہ حیران تھی ڳیا، آغا صاحب، کیوں حسین وݙا مظلوم؟ مجتہد آکھیا، نہیں، علی وݙا مظلوم۔ انہاں آکھیا دلیل ݙیو۔ انہاں آکھیا دلیل اے ہے کہ توڑے جتنی دیر زخمی ہے تے زندہ رہ ڳئے، لوک خیمے دے نیڑے نہیں آئے۔ بندے آکھیا کہ ایندے کولوں علی دی مظلومیت کیویں ثابت؟ انہاں آکھیا کہ وجہ ہی سمجھ نہیں، علی ݙیہدا رہ ڳئے، ظالم زہرا کوں تماچے مریندا رہ ڳئے۔ اجرکم اللہ۔ اجرکم اللہ۔ اللہ دھیاں دے پردے سلامت رکھے۔ او خدا کہیں دا محتاج نہ کرے۔ او مکاݨی محمد دی دھی دے وچ۔ جی ہزار دفعہ علی ݙیہدا رہ ڳئے، ظالم دروازہ جھلیندے رہ ڳئے۔ اے جلال پور ڳیا نا تہاݙے نال اڳے کئی دفعہ اتھے قبلہ یار شاہ صاحب اعلی اللہ مقامہ۔ اتھوں دے بندے ݙسے نا کہ کہیں غریب دی ٻچی فوت ہو ڳئی۔ سید جنازہ پڑھا تے جلے واپس آئے نا تے کمرے دا دروازہ چا کیتے بند۔ عمامہ ہی لہا رکھے تے عبا ہی لہا رکھے تے اچے اچے ویݨ کر تے روندا ہے۔ اتھوں دے سردار کٹھے ہوئے، دروازہ کھولے۔ انہیں قبلہ کوئی ساݙی طرفوں تکلیف ہے؟ فرمایا کوئی تکلیف نہیں، میکوں محمد دی دھی دے ݙکھ روئے۔ جیڑھا امیر ہے میں اوندا ذمہ وار نہیں۔ انہیں کہ نہ جمادی الثانی ہے نہ محرم ہے، اڄ کیڑھے ݙکھ یاد آئے نی؟ انہیں کہ غریب دی دھی موئی ہے، جنازے تے 500 بندہ، محمد دی دھی دے جنازے تے ست بندہ۔ ہݨ میں جیڑھا جملہ آہدا پیاں، رووݨ تے آمادہ تھی ڳیو، میں 100 تے جملہ سمجھ آسی۔ جیڑھا تازیانہ ماریا ہے نا ظالم، تے ہتھ ٻدھی کھڑاں میکوں معاف کرائے، نہ پڑھاں تاں مجرم بݨداں۔ میں ݙکھائے، اے تازیانے نال اے ہڈی ترٹ ڳئی ہے۔ ایندا پتہ کݙاں لڳے؟ ایندا پتہ اس ویلے لڳے جیڑھا وضو ٻیٹھی کریندی ہئی نا محمد دی دھی۔ ہک دفعہ آکھیا، فضہ میری ہڈی ترٹ ڳئی ہے، میرا منہ سڄے پھرا۔ اللہ اکبر۔ یار کہیں دعا منگی کر۔ ڈھیر سارے دھیاں ہونی، ہک پتر ہووی۔ کیونکہ پیو مر ونڄے نا، بھیݨ دا سہارا بھرا ہوندا۔ میں انہاں کوں پچھاں آپ کیویں ڈاکا مریندن حق تے جو محمد دی دھی دا بھرا ہوندا۔ بھرا آئی کوئی نہ۔ تائیں تاں افسوس کریندی رہ ڳئی، میرا اڄ بھرا ہویا۔ شوہر مجبور، بھرا ہائی کوئی نہ۔ جیڑھا اٹھی کھڑدا، او ٹر ڳیا۔ پتر چھوٹے۔ ایݙی مجبوری اچ ٻہہ تے تاں دعا منگدی ہے، اللہ سئیاں زہرا کوں موت ݙے جا۔ اللہ اکبر۔ او خدا وسدا رکھیں۔ کیویں پڑھاں تے کیویں سݨسیں؟ ہک آیت اللہ دے لفظ ہن، زہرا دی مظلومیت دے ترائے گواہ مسلمانیں جھٹلا چھوڑے۔ ترائے گواہ ایسے ہن جن کوں کوئی مسلمان نہیں جھٹلا سڳدا۔ علی، حسن تے حسین۔ آکھے نے، علی تیرا شوہر ہے، حسن تے حسین تیرے بیٹے۔ ترے گواہ جیڑھے کوئی نہیں جھٹلا سڳدا۔ انہاں کہیں پچھا، آغا صاحب، کیڑھے ترے گواہ؟ انہاں کہ پہلا گواہ ہے ٻلدا ہویا دروازہ۔ اللہ کرے میں پڑھ سڳاں، تساں سݨ سڳو، تساں تاں ہݨ تھک پئے ہو۔ جیڑھے علی دیاں دھیاں شام تک نہیں تھکیاں۔ انہاں کہ ݙوجھا گواہ ہے پتھراں دی دیوار، تے تریجھا گواہ ہے زہرا دیاں ترٹ ونڄݨ والیاں پسلیاں۔ اللہ اکبر۔ اڄے غریب محمد دی دھی۔ جیڑھے حاجی ٻیٹھے کوئی ݙس۔ جیڑھے مدینے پیو دی قبر تے فانوس ٻلدن، دھی دی قبر تے ݙیوا ٻالݨ والا کوئی نہیں۔ مدینے دی ہر ڳلی روشن، ہر محلہ روشن۔ اگر اندھارا ہے تاں محمد دی دھی دی قبر۔ اور بلکہ ہک ایران دا حافظ قرآن چھوٹا جیہا ٻچہ ہے، اوں سعودی عرب دے بادشاہ کوں قرآن سݨایا، قرآن سݨدا رہ ڳیا، جیلے مطمئن تھی ڳیا، ݙیکھ کے آہدے، ٻچہ جو منگسیں میں ݙیساں۔ ٻچہ ݙے، توڑے چھوٹا ہئی نا، تے رو تے ایہو کجھ آہدا ہئی، میں منگݨا ہے تیں ݙیوݨا کائنی۔ جنہاں ماتم کرݨا ہے، آہدے میں منگݨا، آہدے میں وعدہ کرینداں میں ݙیساں۔ اوندا تاں خیال ہے کہ پیسے منگسی، دولت منگسی، آہدے ݙیوݨا چاہندے تاں میکوں اجازت ݙے، میں اوندا روضہ بݨینداں جیڑھی پاسے تے ہتھ رکھ کے ٹر ڳئی۔ اللہ تعالیٰ گریہ قبول فرماوے۔ اجرکم علی اللہ، سارے بندے رلو، کوئی بندہ خالی نہ ونڄے۔ ہک حاجی صاحب حج توں ولیا، تے میں ڳیوم مبارک ݙیوݨ واسطے۔ او آب زمزم پیش کیتا، میں پیندے ہی رہ ڳیوم تے میں ایہو کجھ آکھیم، حاجی صاحب، حج تے جو ڳیا ہوئیں، محمد دی دھی دی قبر تے ڳیا ہوئیں؟ سنگوال آلے، اللہ کرے میں جملہ پڑھ سڳاں، تساں سݨ سڳو۔ جیلے میں آکھے نا جو قبر تے ڳیا ہوئیں، توں تاں حوصلے نال سݨسیں، او پٹ تے آہدا، قبر ہائی جو میں ونڄاں ہا۔ تے میں کہ قبر نہ ہئی تے کیا ݙٹھا ہوئیں؟ رو تے ایہو کجھ آہدا، ترے پتھر ݙٹھے ہم وچ بقیع دے، میݙا ڳیا ہا دل گھٻرا اے، میکوں عرب دے لوکیں ݙس چھوڑے، ایہا حسن حسین دی ماں۔ جی ہزار دفعہ چند کالے پتھر رکھے۔ بس زیادہ لمبا نہ پڑھدا، ہک وین کرے نا۔ ترے پتھر ݙٹھے ہم وچ بقیع دے۔ حاجی آہدا میݙا ڳیا ہا دل گھٻرا اے، میکوں عرب دے لوکیں ݙس چھوڑے، ایہا حسن حسین دی۔ اجرکم علی اللہ۔ اللہ تعالیٰ گریہ قبول فرماوے۔ ترے ݙینہہ بعد، ترے ݙینہہ تک کوئی عورت نہیں لنگھی۔ اے مصیبت ہے وݙی۔ کوئی بابے دا پرسہ نہیں ݙتا۔ چوتھے ݙینہہ کوں دروازہ کھڑکے۔ فضہ، جی آقا زادی، دور دے وسدے ہوسن۔ انہاں کوں آکھیا کہ اچا نہ ٻولو، اتھاں میرا بابا کھڑا تھی تے اجازتاں منگدا ہا۔ انہاں کوں ونڄ تے سمجھا۔ جیلے فضہ ڳئی ہے تے روندی ہے، ول آئی ہے، ݙیکھ کے آہدی ہے، دور دے وسدے نہیں۔ اے کون ہن؟ او ہن جیڑھے کل تیرے پیو دے نال ٻہندے ہن۔ ایݙی کوئی حجت ہس نا۔ آہدی، اچھا، او ہن تاں وت میں آپ ویندی ہاں، سر تے برقع کیتا سی۔ ہکل مار تے آہدی، اچا نہ ٻول، میرا بابا ٹر ڳئے۔ آہدے، علی کوں ٻاہر بھیڄو۔ بی بی آہدی، علی قرآن جمع کرݨ اچ مصروف ہے۔ آہدے، علی نہ آیا، سائیں دروازے کوں ڈھا لا ݙیوݨی۔ جیڑھے بندے مکان ݙیوݨ، میں ݙو وین کرنا۔ خدا وسدا رکھیں۔ بی بی آہدی، اوں دروازے کوں جھلیسیں جئیں گھر اچ محمد دی دھی راہندی ہے۔ ݙیکھ کے آہدے، ہووے پئی۔ آہدی، حیا کر، میری زینب پریشان ہے، میرے حسنین پئے روندن، میرا بابا ٹر ڳئے، میں غریب تھی ڳئی ہاں۔ خدا ٻچہ نال آباد رکھیں۔ منتاں کریندی رہی، نہ منی۔ علامہ مجلسی آہدے دھواں بلند تھئے، ہتھاں دروازہ جھل ڳیا۔ ارادہ کیتا جو واپس ولاں، کیا ٻیٹھا سݨدے، ہک حرامی دروازے کوں دھکا مارے۔ پچھوں پتھراں دی دیوار آئی، ادھوں ٻلدا ہویا دروازہ، درمیان اچ محمد دی دھی آئی۔ ہکل مار تے آہدی ہے، بابا، دھی رل ڳئی۔ قبول فرماوے۔ ارادہ کریندا کھڑام چھوڑ ݙیواں، متاں کہیں دا دل ݙکھے، لیکن پڑھی وینداں، زندگی دا کوئی پتہ نہیں۔ ہک ہک ڳل دا ذمہ دار ہاں، خدا ٻچہ نال آباد رکھی۔ مینوں ݙیکھسیں تاں جملہ سمجھ آمسی۔ جلے دروازہ جلے، ترتیب کیویں آئی؟ تلے زمین آئی، اتے محمد دی دھی آئی، اتے دروازہ، اتوں فوج گزر ڳئی۔ آہدی آئی، فضہ، میکوں سہارا ݙے، میݙا محسن ٹر۔ نہ کرو شرم، کوئی پتہ نہیں زندگی دا۔ فضہ مسند تے آ سمائے۔ تھوڑی دیر بعد اکھ کھلی ہے، پسلیں دا درد بھل ڳئے، محسن بھل ڳئے۔ پچھو کوثر عباس پہلے کیڑھی ڳل کیتی ہے؟ مینوں ݙیکھے رو تے آہدی ہے، ݙسا، اے پیرے کہیں دے؟ آہدی ہے، دھی نبی دی، تیݙے گھر فوج داخل تھئی ہے، جیڑھے ماتم نہیں کر سڳے۔ رو تے آہدی ہے، مینوں ݙیکھے، آہدی ہے، فوج تاں داخل تھئی ہے، ݙسا، میݙا سردار کن ڳئے؟ مینوں ݙیکھسیں تاں جملہ سمجھ آسی، میں زبان نال کوئی نہیں پڑھݨا، میری زبان کوں طاقت نہیں، میں اشارہ کرݨا ہے۔ فضہ ماتم کر تے آہدی ہے، تیݙے سردار کوں دربار گھن ڳئے۔ آہدی ہے، میکوں پیو دی پڳ چا ݙے، میں سر تے رکھدی ہاں، میکوں بابے دی عبا ݙے۔ بس آخری جملے۔ نہ لمبا پڑھدا، نماز the time قریب ہے، حسنین کوں نال الا تے آئی ہے۔ قرآن دی قسم، علی دے دامن اچ ہتھ پائے۔ آہدی ہے، خلوا ابن عمی ولأنشرن شعری۔ ہݨ میں جملہ سݨیساں، جیڑھے بندے ایندی اہمیت کوں سمجھدے او ضرور ویݨ کریسن۔ کیونکہ محمد دی دھی دے لفظ ہن، آہدی ہے، میݙے سردار کوں چھوڑ ݙیو، ورنہ میں وال کھلیندی ہاں۔ پیو دا قمیض سر تے رکھ تے بد دعا کریندی ہاں، مدینہ برباد ہو ویسی۔ پچھو کوثر عباس منتاں جو کریندی کھڑی ہئی، کہیں منی یا کوئی۔